السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستی ریلز۔ چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ چینل کوں سبسکرائب کر گھنو، ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ کوٹ ادو ونڄݨا ہاسے، تہاکوں وی ݙکھیندے ہیں، چینل دے نال رہسو۔ روٹا ویٹر گھنݨے، قیمت ݙکھیندے ہیں، تہاکوں شے ݙکھیندے ہیں، کیہو جیہاں شے۔ چینل دے نال رہسو، انشاءاللہ تہاݙے نال شیئر کیتی رہسوں ولاگ۔ روٹا ویٹر گھنݨے ٹریکٹر واسطے، ٹریکٹر ہی تہاکوں ݙکھیندے اپݨا۔ تساں ہی میکوں ضرور ݙسݨے کتنے پھالے والا روٹر گھنݨے ایندے واسطے، کتنا صحیح ہوندے۔ تساں ضرور ساکوں کمنٹ اچ ݙسیسو۔ اے ہیوے مارکا ساݙا ٹریکٹر الغازی، 65 ہارس پاور۔ چیک کر گھنو، صاف ستھرائی۔ اے کل رات پھوشیاں اچ رہ ڳئے، تہوں واسطے اینکوں ٹائراں کوں پھوسی لڳے پئن۔ اے شبنم پئی سی تے اے شوہ کوں خراب کریندا پئے سی۔ اے پچھلا پاسا چیک کر گھنو۔ اے لائٹاں ہر شے اوکے ہیسی۔ تساں ضرور ݙسݨے کہ ساکوں کیڑھا روٹر گھنݨا چاہیدا ہے۔ اے ہیوے، اے پاسا ہینڈ بریک کسیا کھڑے سی۔ اے سئیں مارکا کل گھن آئے ہاسے، ایندے واسطے بیٹری ایجس کمپنی۔ تہاکوں او ولاگ ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ دوستو، صبح صبح the time ہے۔ اے سامݨے کتے کوں آندا ݙیکھو، پتہ نہیں کیوں رڑاٹ ٻدھی ودن۔ شاید کوئی چور آندا پیا ہوسی تہوں واسطے۔ اے شبنم چیک کر گھنو، کیویں برسین تے پاݨی ہے سارا۔ رات کوں زیادہ آندے تہوں واسطے۔ اے ساڳ دا حال ݙیکھ گھنو۔ دوستو، ٹائم تھیندا پیا ہاوے 12 وڄ کے 7 منٹ، مطلب حالی صبح ہے۔ ماشاءاللہ دوستو، اے چیک کر گھنو۔ یار، چینل کوں سبسکرائب کر گھنسو۔ نکل چکے ہیں اپݨے سفر دو، ویندے پئے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں، چینل دے نال رہسو۔ اے ہیوے دوستو جدید سی ایل عمر کوٹ ادو روٹا ویٹر دکان۔ اگر تہاکوں گھنݨے ہوون تے اتھائیں آ سڳدے وے، کوٹ ادو دا راہ ہے مین روڈ۔ میں تہاکوں شو نمبر ہی کرویندا، اے سامݨے ݙیکھ گھنو۔ خوبصورتی، کوالٹی صحیح ہے انہیں دا۔ ماشاءاللہ، اے دکان ہیوے عمر میکینیکل ورکس۔ اتھے سامݨے کھڑے تھیا مزدور شودے ہتھ دھوندے پئن، اے مین روڈ ہیوے۔ ماشاءاللہ، اے سامݨے والا دکان ہے مصطفیٰ ہارڈویئر سٹور، پتہ نہیں کیا نام لکھے۔ ماشاءاللہ، لک چیک کر گھنو، چٹکا ہی نکتھا ودے، دھوپ ہی نکتھا پئے۔ سامݨے مسجد ہے، نماز پڑھی ہیسے اتھے۔ اے ہیوے ساݙی روٹا ویٹر۔ دوستو، ایندا قیمت آہدے پئن 2,80,000 روپیہ۔ میکوں تے وارے نہیں پوندا پیا، اساں ایکوں فی الحال اتھوں کنوں ویندے پئے ہیں، حالی گھندے نسے، حالی قیمت انہاں دا زیادہ ہے، 2,80,000 روپیہ۔ اے حال ہے انہاں دا تاں۔ 2,80,000 روپیہ ہے۔ اے مین روڈ دے کولو اے دکان ہیوے، اگر کوئی آوݨا چاہندے تے انہاں دے کولو تفصیلات گھنسو، نمبر ہی تہاکوں شو کیتا میں، رابطہ کرݨے وے، جو کریسو کرو۔ لیکن یار، اے مہنگا زیادہ ہے، تساں اپݨے علاقے دا قیمت ضرور ساکوں ݙسݨے کمنٹ اچ۔ اوکے، اللہ۔ دوستو، اڄ دے ولاگ دا اتھائیں کریندے ہیں اینڈ۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ، تب تک کے لیے اللہ حافظ، آل you friend, love. Channel کوں سبسکرائب کر گھنو۔